ڏاڍي دير ڪيئي. موهه ڇڏي ئي نه پيو. ڇو؟ پهريون دفعو وئين هئين ڇا وٽ؟ نه، پهرين به وئي آهيانس. ڏاڍي وڻي وئي اٿمانس. اڇا. گهڻا گهڻا پئسا مليا اٿئي؟ گنج مليا آهن. گهر جو ڪرايو، مينٽيننس، بجلي جو بل، ٻارن جي فيس سڀ نڪري ويندو. زبردست. مون کي به ڪجهه پئسا کپن ٿا. اصل ۾ ڪجهه ايزي لوڊ ڪرائڻو آهي ۽ سگريٽ به ختم ٿي ويا آهن ۽ ٻي ڳالهه اها آهي ته مان سڀاڻي ميٽني شو ڏسڻ ويندس. هڪ ته ماڻهو الائي ڪاٿي وڃي پهتا آهن، تون اهو ميٽني شو ڏسڻ نه ڇڏجان. جن جون زالون پراين مردن سان گذارين، اهي ماڻهو ميٽني شو نه ڏسندا ته ڇا ڪندا؟ مون کي تنهنجي اها ڳالهه ته نٿي وڻي پئي. الائي ڇو تون ائين ٿي ويو آن، موڪلين به پاڻ ٿو، وري اهڙيون ڳالهيون ٿو ڪرين پيو. I am your obedient servant. پر مان جيڪو ڪجهه به ڪيان ٿي اهو تنهنجي مرضي جي ڪري ته ڪيان ٿي. جنهن جو به نمبر تون ڏيندو آن مان ان ڏي ويندي آهيان. ٺيڪ آ، نه ڪر آئينده، اسان جيڪو به رکو سکو آهي اهو کائي گذارو ڪري وينداسين. اڄ ايڏي غيرت ڇو ٿو ڏيکارين؟ پوء اهي ايڏيون وڏيون آسائشون ڪير پوريون ڪندو؟ تون پوري ڪندين؟ ها، جڏهن سر تي ايندي نه، جڏهن سر تي ايندي ته اهي سڀ شيون مان پوريون ڪندس. ڇو؟ پهريون دفعو ته تو مون کي موڪليو هو نه؟ تون ئي ماڻهن جا نمبر ڏيندو هين، پوء مان ويندي هيس. ڳالهه ٻڌ، توکي مان هڪ ٻه دفعو موڪليو هو نه، پر تون ان کي وري پنهنجو روزگار ٺاهي ڇڏيو. ڏس، مان ڏاڍي ٿڪيل آهيان. وڃ هاڻي ڪافي ٺاهي اچ، ٻه ڍڪ ڪافي جا پيئندين ته اهو غيرت جو ڀوت لهندئي. ٺيڪ آ، پر اهو ته ٻڌاء ته اهو قصو آخر ڪيستائين هلندو؟ جيستائين مون ۾ سونهن آهي، مان ته هر ڪنهن جي مٿان بجلي ڪرائيندي رهندس. پروگرام شطرنج جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.